ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك خەلقىمىز. قەدىرلىك شەرقىي تۈركىستانلىق ۋە ئۇيغۇرىستانلىق خەلقىمىز. ۋەتەننىڭ ئىچى تېشىدىكى بارلىق خەلقىم، مەن ئالدىمىزدا كېلىۋاتقان ھېيت مۇناسىۋىتى بىلەن ئىككى ئېغىز گەپ قىلىمەن. تۈنۈگۈن ھەممىڭلار تۈنىدىڭلار قەدىر كېچىسى. بۈگۈن يەنە رامىزاننىڭ ئاخىرىغىچە ئاللادىن تىلەكلىرىمىزنى تىلەپ تۈنەك قىلىمىز. پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمىز، ۋەتەننىڭ ئىچىدىكى ئازاب تارتىۋاتقان، ۋەتەن ئىچى تېشىدىكى، ھەتتا سۈرىيەدىكى، تايلاندتىكى، قىرغىزىستان تۈرمىسىدىكى، ۋەتەننىڭ خىتاي ئۆلكىلىرىگە ئەكەتكەن خەلقىمىز ئۈچۈن قىلىۋاتقان دۇئالىرىڭلار ئىجابەت بولسۇن. قوشۇپ شۇنىڭ بىلەن مېنىڭمۇ بىرگە دۇئالىرىمىز ئىجابەت بولسۇن. ھەم قەدىر كېچىسىنى تەبرىكلەيمەن. ئاللا سىلەرگە ئامانلىق ۋە ئاللانىڭ رەھمىتى بىزنىڭ خەلقىمىزگە ياغسۇن. بىزنىڭ خەلقىمىزمۇ باشقىلاردەك بىر كۈلىدىغان كۈنلەر ۋە ئازادلىققا چىقىدىغان كۈنلەر، دۆلىتىمىز قولىمىزغا قايتىپ كېلىدىغان كۈنلەر يېقىنلىشىپ قالغاندۇ. قېرىنداشلار، مەن بۈگۈن ھېيت مۇناسىۋىتى بىلەن ئالدى بىلەن ئالدىمىزدا كېلىۋاتقان ھېيتىڭلارنى تەبرىكلەيمەن. ھەم مۇشۇ ھېيت مۇناسىۋىتى بىلەن سىلەرگە شۇنداق بىر سالاملىرىم بار. بۇ ھېيت بىزنىڭ ئازاب-ئوقۇبەت تارتىۋاتقان كۈنلىرىمىزدە كەلدى. لېكىن مەن بۇ رامىزاندا نېمىنى كۆردۈم دېگەندە، ناھايىتى رازى بولغان بىر ئىشلىرىم بولدى رامىزان. گەرچە ۋەتەندىكى خەلقىمىزنى ئازاد قىلالمىساقمۇ، بىزنىڭ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ قانچىلىك بىر-بىرىگە مېھرىبان بولغانلىقىنى، قانچىلىك يېتىشكەنلىكىنى، قانچىلىك بىر-بىرىگە داۋاملىق ھەمكارلىشىدىغانلىقىنى كۆرۈپ يەتتىم. مۇشۇ رامىزاندا دۇنيانىڭ ھەممە يېرىدىكى پۇل تاپقان سودىگەرلىرىمىز، بايلىرىمىز، ئىقتىسادىي جەھەتتىن بىراز يۈكسەلگەن خەلقىمىز تۆۋىنى 1 دوللاردىن يۇقىرىسى چەكسىز ئۆزىنىڭ تۈركىيەدىكى قېرىنداشلىرىغا، تايلاند تۈرمىسىدىكى، قىرغىزىستان تۈرمىسىدىكى ۋە دۇنيانىڭ ھەممە يېرىدىكى قېرىنداشلىرىغا ئۆزىنىڭ ياردەم قولىنى سۇندى. ھەممە ئادەم بىز ئاشۇلارغا ياردەم قىلىشىمىز كېرەك دەپ ئورنىدىن دەس تۇردى. بىر كۈنلۈك تامىقىمىزنى يېمىسەك، شۇنىڭ پۇلىسىنى بەرسەك، يىغىلسا بىر گەپ بولۇپ قالار دېدى. مانا مەن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدا يىغىۋاتقان پۇللارغا خەققە قولنى سۇنغان خەقتەن ئۆزەم مۇشۇ ئۆزىمىزنىڭ خەلقىمىزنىڭ ئاشۇنچىلىك ئاق كۆڭۈللۈكىنى كۆردۈم. ئۇينى كانادا، ئۇينى ئاۋسترالىيە، بۇينى ئورتا ئاسىيا، بۇينى تۈركىيە، بۇينى ياۋروپا، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئازراق ئىقتىسادى يۈكسەلگەن قېرىنداشلىرىم ئۆزىنىڭ نامراتلىقتا، سەرگەردانلىقتا ئازاب چېكىۋاتقان، ئىلاجسىز قالغان، پاسپورتسىز قالغان، نوپۇسسىز قالغان، ئىقامەتسىز قالغان، تەلمۈرۈپ تۇرغان كىچىك بالىلار ۋە ئاياللار ۋە ئەرلەر ۋە نى زىيالىيلىرىمىز ئۆزى دېيەلمەي يىغلاۋاتقانلارغا قولىدىن كېلىشىچە يەتكۈزۈپ بەردى. مەن شۇڭا پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار باشلىقىغا چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. مۇشۇ كۆۋرۈكلۈك رولنى ئويناپ، مۇشۇ ئىقتىسادنى يىغىپ، ئاشەگە بارغاندا ۋە تۈركىيەدىكى بارلىق تەشكىلاتلارغا رەھمەت ئېيتىمەن. تۈركىيە ھۆكۈمىتىگە، تۈركىيە خەلقىگە رەھمەت ئېيتىمەن. تۈركىيە ھۆكۈمىتى، تۈركىيە خەلقىمۇ نۇرغۇن ئىقتىساد ۋە نۇرغۇن يېمەك-ئىچمەكلىكلەرنى تەشكىلاتلارغا ئاجراتتى، ئۆي-ئۆيلەرگە ئاپىرىپ تارقاتتى. مەيلى ئۇ ئاز بولسۇن، مەيلى ئۇ يوق بولسۇن، مەيلى جىق بولسۇن، مۇشۇ رامىزاندا مۇشۇ ئازاب-ئوقۇبەت تارتىپ، كېسەلدىن ئۆيدىن تالاغا چىقالماي، ئىشلىيەلمەي ياتقان ۋاقتىدا بىزنىڭ خەلقىمىزنىڭ ئازراق بولسىمۇ ئاشقان يېرىگە باردى. بۇنىڭ ئۈچۈن مەن پۈتۈن دۇنيادىكى ساخاۋەتچى، شاپائەتچى قېرىنداشلىرىمنىڭ ئاللا تىلەكلىرىنى ئىجابەت قىلىپ، بىرنىڭ ئورنىغا مىڭنى مىڭلارچە، مىليونلارچە ئاللا بەرسۇن ۋە ئۇ دۇنيالىقىنى ۋە بۇ دۇنيالىقىنى ئاللادىن سورايمىز. رەھمەت سىلەرگە. رەھمەت تەشكىلاتلار، رەھمەت ئىقتىساد تاپقان، پۇل تاپقان بايلار، رەھمەت خەلق. بۇ رامىزاندا مانا مۇشۇنداق بىر رول ئوينىدۇق. ئەمدى بىزنى نېمە بىرلەشتۈرىدۇ دېسە، نەچچە ۋاقىتتىن بىرلىشەلمىدۇق، بىرلەشمىدۇق دېگەن. بىرلەشتۈرۈش دېگەن مۇشۇ. مۇشۇ بىرلەشتۈرىدۇ بىزنى. مۇشۇ بىر-بىرىمىزنى يېتەكلەيدۇ. ئەمدى بىزنىڭمۇ مەيلى تۈركىيە، مەيلى باشقا يەردە بىر قىسىم قېرىنداشلىرىمىزغا بەلكىم تېگەلمەي قالغان بولۇشى مۇمكىن. بۇنى يەنە داۋاملىق سۈرۈشتە قىلىپ، شۇ قېرىنداشلىرىڭىزلارغا يەنە تەگكۈزۈڭلار. بىز ھەرگىز بىر-بىرىمىزنى ئۇنتۇپ قالمايمىز. مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا ۋەتەننى مۇستەقىل قىلىپ قولغا ئالالايمىز. قېرىنداشلار، بىزگە مۇستەقىللىقتىن باشقا ھېچقانداق چىقىش يولى يوق. شۇنى بىلىۋېلىڭلاركى، بىز پەقەت ۋەتىنىمىزنى قولىمىزغا ئېلىپ، دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكەلمىسەك، پەقەتلا ئۆلۈپ تۈگەيمىز. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى قەدىمىمىز بىزنىڭ نەچچە ۋاقىتتىن ئۇيغۇر خەلقىنى دۇنياغا تونۇتۇش بولدى. ئۇنىڭدىن كېيىن نەچچە ئادەم ئۆلدى، مانچە ئادەم ئۆلدى، ئانچە ئادەم ئۆلدى دېگەننى ئاڭلىتىش، تۈرمىگە مانداس كۈندىلىك ئەھۋاللاردىن رېپورت ۋە دوسيە يېزىش بولدى. گۇۋاھلىقتىن ئۆتۈش بولدى. قېرىنداشلار، ھازىر پۈتۈن دۇنيا بىزنىڭكى نېمە بولغانلىقىمىزنى بىلىۋاتىدۇ. بىلىپ بولدى. ئۆلۈۋاتقانلىقىمىزنى بىلىپ بولدى. تۈرمىدە، ئىچكىرىدە قىزلىرىمىز ھەممىنى بىلىپ بولدى. يەنە دېسەك، يەنە دېسەك، قېرىنداشلار، بىز ئەمدى مۇستەقىللىقنى دېمەي، بۇنى دەۋەرسەك، خىتاي بىزنى ئۆلتۈرۈپ كۆنۈپ قالغاندەك، بۇلارمۇ ئاڭلاۋېرىپ، ھە، دەپ ماسلىشىپ قالمىسۇن، قېرىنداشلار. بۇندىن كېيىن بىز مەيلى سىياسىي تەشكىلاتلار بولسۇن، مەيلى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلار بولسۇن، مەيلى جامائەت ئەربابلىرى بولسۇن، چوقۇم بىر جامائەت ئەربابىدىن بىر يادرولۇق گۇرۇپپىنى قۇرۇپ، ئۇيغۇر خەلقىنىڭ ئەمدى تەخىرسىز مۇستەقىل بولىدىغان ۋاقتىنىڭ يېتىپ كەلگەنلىكىنى، بىزگە مۇستەقىللىقتىن باشقا يولنىڭ يوق ئىكەنلىكىنى دۇنياغا سۆزىمىزنى ئاڭلىتىشىمىز كېرەك، ھەم دۇنيانى ئارقىمىزغا ئەكېلىشىمىز كېرەك، ھەم قايىل قىلىشىمىز كېرەك، ھەم خەلقىمىزنى تۇرغۇزۇشىمىز كېرەك، ھەم خىتاي ھۆكۈمىتىگە قاتتىق سىگنال بېرىشىمىز كېرەك. قېرىنداشلار، ھېيتىڭلارنى مۇبارەكلەش بىلەن بىرگە بۇ سادارىمنىمۇ سىلەرگە يەتكۈزۈپ قويدۇم. ئالدىمىزدا كېلىۋاتقان ھېيتىڭلار مۇبارەك بولسۇن. ئاللا يەنە بىر ھېيتنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاندا ئۆتكەزگىلى نېسىپ قىلسۇن. رەھمەت سىلەرگە.